دعا برائے حجت خدا. اللہم صلی علی محمد و آل محمد. بسم اللہ الرحمن الرحیم. اللہم اقبل ولیک الحجت ابن الحسن صلواتک ولی و حافظ مکہ حمد ناصر صلوات پڑھو سارے حضرات. جویں ذکر سونا ہے, جویں ذکر دے بادشاہ سونے, سونی زبان نال سونی صلوات پڑھو. نعرہ تکبیر اللہ اکبر, زندہ خوش رہو. نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ حیدری یا علی علیہ السلام. سب بولو نعرہ حیدری یا علی. مشکل کشا علی. حسینیت زندہ باد. حسینیت زندہ باد. یزیدیت مردہ باد. یزیدیت مردہ باد. دوہاں جہانہ دی سین دے دشمن تے لانت بے شمار. لانت دوہاں جہانہ دی سین دے دشمن تے لانت بے شمار. لانت سلوات پڑھ بادشاہ حسین دی ذات تے بابا زین بلان. قبلہ اجازت ہے میں نوکری پاک شروع کروں. مولا کائنات تسا ساریاں دا اس پاک مقدس مقام تے ٹر آیا قبول تے منظور. جتنے قدماں تو ٹر کے آئے ہو, جتنے سا لے کے آئے ہو, ایک ایک قدم ایک ایک سا پاک حسین دی ماں تھوڑا عبادت شمار فرمائے. بانیاں نے مجلس بھائی قاضی وسیم اور جتنے بھی اراکین ہیں جنہ جنہ اس کار خیر حصہ پایا سب دا اس صفحے ماتم بچھایا. خرچ اخراجات لنگر نظر نیاز میرا مولا اپنی بارگاہ چ قبول تے منظور. بانیاں نے مجلس نو مولا دیاں پتراں نال بھیناں بھراواں نال سنگت ساتھ دے نال دوستاں بابا نال پورے خاندان نال پورے ملتان نال شیعہ سنی سمیت مولا بستا رکھے. جو جو دعاواں لے کے بیٹھے ہو بیان نہیں پہ کر سکدے پاک حسین دی ماں قبول تے منظور. تمام حضرات دا پڑھیا بمائے میں حقیر دے مولا عبادت شمار فرمائے. بس قبلہ شروع پہ کردا لکھا ہن نام شہراں دے پکی تعداد نہ مل سی. زندہ و سلامت رہو. لکھا ہن نام شہراں دے چاچا نور ملنگ میں اتنا ذاکر ہی نہیں جتنا پیارا ہے سن دے پہ میری حوصلہ افزائی فرما. امام حسین لکھا ہن نام شہراں دے پکی تعداد نہ مل سی. رکھے جو یاد ناواں کو ایو جے یاد نہ مل سی. بھئی تو پڑھ گھن نام شہراں دے حسین آباد کئی مل سن مگر دھرتی تے کہیں جا بھی یزید آباد نہ مل سی. زندہ و سلام. مگر دھرتی تے کہیں جا بھی یزید آباد نام. جی بسم اللہ کرا. لکھا ہے نام شہراں دے پکی تعداد نہ مل سی. رکھے جو یاد ناواں کو ایو جے یاد نہ مل سی. پڑھ گھن نام شہراں دے حسین آباد کئی مل سن مگر دھرتی تے کہیں جا بھی یزید آباد نہ مل سی. زواریندی نہ دا نواں ایک رنگ ڈسا وینا ہے جو کتے کو یزید آکھو تا او بھی منہ وٹا وینا.
اعوذ باللہ بسم اللہ الرحمن الرحیم بلند آواز نال صلوات علی الطاہ علی الانسان حین من الدہر لم یکن شیء مذکورا متر کرو زبان نال صلوات انا خلقنا الانسان من نطفة امشج نبتلی فجعلنا او سمیع بصیرا صلوات پڑھ دے او سائیں دی ذات انا ہدینا ہو سبیلا اما شاکروں و اما کافورا و یتمو نتو حبہی مسکین و یتیم و اسیرا بلند آواز دے نال صلوات او مقدور بسم اللہ ہمیں کب ہے تیرے وصفوں کی رقم کا امام حسین بادشاہ تھن وستہ رکھا زاکری بابا جی کوئی فن نہیں ہے، یہ گداگری ہے، اس طرح سے بہن برادر جہن دیتے ہو جائے آ
بسم اللہ کریں زندہ سلامت رہو آباد و شاد رہو خوشا جی تھوڑے بچڑے جی بسم اللہ امام حسین تو رستہ رکھا میرے تو پہلے جڑے میرے تو پہلے پڑھ گئے میرے تو پہلے پڑھنے والے میرے تو بعد پڑھنے والے سب میرے تو افضل ہیں قابل احترام ہے میں کہہ کر بیٹھا ہوں امام حسین تھوڑا وسطہ رکھن چھے جائے کہ میں جناب نو گلاں چ الجھاواں قصیدہ سناؤں مصرا فکر جگاون والا ہے شیر زوار سناون والا ہے مصرا فکر جگاون والا ہے شیر زوار سناون والا ہے رخ حالات بدل دے پہن لگدا باہرواں آون والا ہے قصیدہ میں بارویں آقا دا جناب نو سناون لگا اے او قصیدہ ہے جڑا میں ناچیز دی پہچان بنا سناواں قصیدہ جناب دوویں ہاں چا کے نارا ہے دری او جلدی آ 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 تمہیں اچھا کے نعرہ سگی
غازی رنگ لاوے سلامت رہو تسا جیو تھوڑے بچڑے جیون جلدی آ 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 سلامت رہو تسا جیو تھوڑے بچڑے جیون میں بسم اللہ کرا ٹائم بہت گھٹ بیٹھ جاؤں امام حسین تن واسطہ رکھن جو دعاواں لے کے بیٹھے ہو پاک حسین دی ماں قبول تے منظور فرماون
کوئی نثر وثر نہیں، کوئی طول تقریر نہیں، سمجھدار لوگوں چ پڑھتا پیا، تاریخ دان لوگوں چ پڑھتا پیا، جناب نو شیر سناون لگا نیاز حسین، پوری توجہ سنا بھائی، اے پچھلی ساری بھول گئے تاریخ تے پڑھدا پا کے، پچھلی ساری بھول گئے تاریخ تے پڑھدا پا کے، ماں پیو دی محنت مولا ہن آپ بچا لیا کے، ماں پیو دی محنت مولا ہن آپ بچا لیا کے، اپنی دادی دے فدق والے، اپنی دادی دے فدق والے، تین اپنے نے خود مفرو جلدی آ پیر نوری بڑا تو چھوڑ دے خاکی، پیر نوری بڑا چھوڑ دے خاکی، جی بسم اللہ کر، بسم اللہ، الہی آمین، الہی الہی آمین، پیر نوری بڑا تو چھوڑ دے خاکے ہو، پیر نوری بڑا تو چھوڑ دے خاکے ہو، پیر نوری بڑا تو چھوڑ دے خاکے ہو، پیر خاکی پیر چھوڑ دے، کیوں چھوڑ دے وجہ دسن لگا بھائی، میں کون ہاں جو کسی دے پیراں نوں پلاں، مشورہ تاں دے سکدا ہے، مشورہ تاں دینا، نوری بڑا تو چھوڑ دے کاکے، دنیا فنا وجنا ہے، او دنیا فنا وجنا ہے، صرف علی مولا ہے باقی، زندہ سلامت رہو، جیو تھوڑے بچڑے جیو، غازی رنگ لاوے، جو جو دعا لے کے بیٹھے ہو، پاک حسین دی ماں قبول تے منظور فرماون، ایک لفظ لایا استاد محترم ملک مختار کھوکھر، مولا انہاں دے درجات بلند کرے، تاکی تاکی، ایک ہی زبان ہے بابا، پریشان تھی گئے ہو، تاکی، لیکن صرف لفظ نہیں لایا چاچا منظور، میں بس لیکن صرف لفظ نہیں لایا، پاک رسول اللہ دی حدیث دا ترجمہ کیتا ہے، لیکن لفظ تاکی کتنی خوبصورتی دے نال فٹ آیا ہے، منصب مزاج لوگ بیٹھے ہو، نیاز حسین پوری توجہ سنا پئی ہو، آخر نبی دا ہے لوگو اولاد مرتضی کو، جیڑا بھی پیار نہیں کردا او پیارا نہیں خدا کو، آخر نبی دا ہے لوگو اولاد مرتضی کو، پیار نہیں کرتا او پیارا نہیں خدا کو، جیڑا بھی پیار نہیں کرتا او جیڑا بھی پیار نہیں کرتا او پیارا نہیں خدا کو، او اپنے پیو دا کوئی نہیں، او ہے حرام دی ٹاکی، بسم اللہ کرو، چودہ سو سال ہو گئے حسین نو گھوڑے تو لتھیا، میں بسم اللہ کراں، کسے غم وچ نہ رونے کی، میں بسم اللہ کراں، چودہ سو سال ہو گئے حسین نو گھوڑے تو لتھیا، صدیاں گزر گئیاں نے زینب نو شام، اج وی ایک بیت پوچھ دیو یار، کتھاں مجلس ہے حسین، مینوں ہفتہ، دس دن، پندرہ دن، مہینہ ہو گیا، میں حسین سخی نوں نہیں رو سکیا، اج بھی تھوڑیاں مجلساں تے اعتراض ہوندے ہن، بم بلاسٹ کیتے ویندے، خون وہائے ویندے، چتھڑے اڑائے ویندے، لیکن اے تک کوئی نہیں پوچھدا جو زینب شام کیوں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، حق بندا ہا پوچھنا، میں بسم اللہ کراں، کائنات قربان کر دیواں، حق بندا ہاں پچھڑا، پتر بھرا مرا کے
بھتریجے کو ہاک نالائک دکاندار دے بڑے ہوئے نالائک زیور پاک اور پاکیزہ ہتھانچ پاک شام دکھوں نے ٹھاک ٹھاک جڑے والے پتن تے آکھڑی ہے نا ظالمہ دن قیدیاں نو روکو کیوں روکیے جواب ملے جا بازار نہیں سجیا میں بسم اللہ کروں میں بسم اللہ کراں اتنا کافی ہے مولا تھن وسطہ رکھ اجا بازار نہیں سجیا تیسرے دن خطا ہے میں ذکر پاک کی قسم ہے خطا کا سجاد پڑھیا اکھاں دا رنگ بدل گیا پاک آلیا فرمیندن سجاد مکی منزل تے رت رومن لگ گیا آقا سجاد فرمیندن اما لکھ دے پین جو تو ٹر کے آ میری سینہ دی سجاد ٹرنا میں ہے روندا توں ہے جیلے میری سین پتر نو تسلی دتی ہے آقا سجاد دی رت ود پئی ماں دے پاس ویکھ کے میرا مولا رو کے آدا ہے کیویں نہ رواں بچڑے وی تیرے کس گئے چادر وی تیری لہ گئے کڑیاں پوائیاں تے کو پیشی وی تے کو پہ گئی ہائے بچڑے وی تیرے کس گئے چادر وی تیری لہ گئے کڑیاں پوائیاں تے کو جتنی بڑی آخو نوکر دا کام ہی نوکری آپ کا سجاد رونے رو کیا دن کیویں نہ رووا بچڑے بھی تیرے کس گئے چادر بھی تیری لہ گئی گڑیا پوائن تے کو پیچھے بھی تے کو پہ گئی ہائے بچڑے بھی تیرے کس گئے چادر بھی تیری لہ گئی گڑیا پوائن تے کو ویسے پیدل شام نو میل ہے باقی میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں ٹر کے کیویں ویسے پیدل شام نو میل ہے باقی ٹر کے کیویں ویسے پیدل شام نو میری سینہ دی سجاد اگر ضرور ٹرنا ہے نا تو انہاں نوں آکھ مینوں اس پاسوں لے کے گزرن جدے رش نہ ہو میں بسم اللہ کراں اما نہیں منیں دے سجاد انہاں نوں آکھ تھوڑے بتیاں بجھاویں اما نہیں منیں دے سجاد میں علی دیاں وعدہ کرنی ہے انہاں نوں آکھ چند چادراں دیواں بازار عبور کر کے ولا لے سید معاف کرائے ظالم عادل سجاد پھپھی نوں آکھ کہندن ہے شہزادی نہیں او میں کائنات قربان کر دیواں میں بسم اللہ کراں اما نہیں منیں دے ٹرنا پوندا اے پہلا قدم آیا میری سین دا بازار اچ سید معاف کرے دل دکھے پہلا قدم میری سین دا بازار اچ آئے 5000 بندہ ہائی ڈھول وجاون والا 5000 بندہ ڈھول وجاون والا وچ ٹرن والی آلیا اسے بازار اچ آکر سجاد دعا منگی اے یا رب مل جائے نہ کوئی جاننے والا بازار میں عابد یہ دعا مانگ رہا ہے آقا سجاد پتہ کیوں دعا منگی ہے اسے بازار آقا سجاد نو منحال ملے منحال ویک ویک کہتا انشاءاللہ میں بھولدا ہوں تو سجاد نہ ہوں میرا مولا دا نہیں منحال میں سجاد اے مولا اے سنگت سر کہندے منحال میرا بابا مارے گئے میرا چاچا مارے گئے میرے بھرا مارے گئے اے مولا اے پردہ دار کون ہے آقا سجاد دی رت ود پئی منحال دے پاس ویکھ کے میرا مولا رو کے آدا اے پوچھدا اے کیا منحال ماں میری میرے نالے ای پاس ول نہ ویکھے تیرا مہمان آلیا سین دے برا دا مدان میں بسم اللہ کراں جتنی بڑی آخو پوچھدا ہے کیا من حالے ماں میری میرے نالے پاس ول نہ ویکھے زینب دے کھلے والے ہائے پوچھدا ہے کیا من حالے ماں
ਖੁੱਲੇ ਤੇਰਾ ਮਹਿਮਾਨ ਆ ਅਤਬਦੀ ਖਲਾਈ ਆਲੀ ਹਸੈਨ ਦੇ ਬਿਰਾ ਦਾ ਮਦਾ ਖਾਨ ਮੈਂ ਤੇਰੇ ਤੇ ਸਵਾਲ ਕਰਦਾ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਡਸਾ ਆਖਾ ਸਜਾਦ ਔਰ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਪੁੱਛਦਾ ਕਿਆ ਮਿਨਹਾਲੇ ਮਾਂ ਮੇਰੀ ਮੇਰੇ ਨਾਲੇ ਪਾਸੇ ਵੱਲ ਨਾ ਵੇਖੇ ਜ਼ੈਨਬ ਦੇ ਖੁੱਲੇ ਵਾਲੇ ਹਾਏ ਪੁੱਛਦਾ ਕਿਆ ਮਿਨਹਾਲੇ ਮਾਂ ਮੇਰੀ ਮੇਰੇ ਨਾਲੇ ਪਾਸੇ ਵੱਲ ਨਾ ਵੇਖੇ ਆਖਾ ਸਜਾਦ ਔਰ ਮਿਨਹਾਲ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਤੇ ਟਾਈਮ ਕਿਤਨਾ ਲੱਗਾ ਉਹ ਸੀ ਮਿੰਟ ਡੇਢ ਮਿੰਟ ਹੱਦ ਦੋ ਮਿੰਟ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮਿੰਟ ਜਾਂ ਦੋ ਮਿੰਟ ਗੁਜ਼ਰੇ ਨਾ ਜ਼ਾਲਮ ਤਾਜ਼ੀਆ ਨਾ ਚਾਇਆ ਸਜਾਦ ਪੇਸ਼ੀ ਨੂੰ ਪਹਿਲੇ ਦੇਰ ਹੋ ਗਈ ਪੇਸ਼ੀ ਨੂੰ ਪਹਿਲੇ ਦੇਰ ਹੋ ਗਈ ਏ ਕੋਈ ਭੈਣ ਤੇ ਭਰਾਵਾਂ ਦੇ ਬੜੇ ਪਿਆਰ ਹੁੰਦੇ ਪਾਕ ਮਾਸੂਮਾ ਇੰਜ ਆਈਏ ਜਿਵੇਂ ਛਿੱਕ ਤੇ ਪਾਣੀ ਆਉਂਦਾ ਮੇਰੀ ਸੈਣਾ ਦੀ ਸਜਾਦ ਵੀਰ ਮੈਂ ਇਹ ਨਹੀਂ ਆਦੀ ਨਾ ਮਾਰੇ ਇੱਕੋ ਆਖ ਮਾਰੇ ਪਰ ਭੈਣਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਨਾ ਮਾਰੇ ਮਾਰੇ ਪਰ ਮਾਵਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਨਾ ਮਾਰੇ ਮੈਨੂੰ ਜ਼ਿਕਰੇ ਪਾਕ ਦੀ ਕਸਮ ਹੈ ਇਸ ਪਾਕ ਸੱਜਾਦ ਨੂੰ ਛੋੜ ਦਿੱਤਾ ਪਾਕ ਮਾਸੂਮਾ ਦੇ ਸਰ ਤੇ ਆਏ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਜ਼ੁਲਮ ਕਰਕੇ ਹਟਿਆ ਏ ਹੁਣ ਮੇਰੀ ਸੈਨ ਨਹੀਂ ਹੈ ਰੋ ਕੇ ਆਦੀ ਵੇ ਵੀਰ ਮੈਂ ਸਹੀ ਆਜ਼ਾਦੀ ਹਾਂ ਇਮਾਮ ਦੀ ਧੀ ਹਾਂ ਇਮਾਮ ਦੀ ਭੈਣਾਂ ਮੈਂ ਤੇਰੀ ਮਿੰਨਤ ਕਰੇ ਨਹੀਂ ਆ ਮੈਂ ਯਤੀਮ ਵੀ ਆ ਤੂੰ ਇਸ ਮਲਾਉਣ ਨੂੰ ਆਖ ਮਾਰੇ ਤਾਂ ਕੰਡ ਤੇ ਮਾਰੇ ਜ਼ਾਲਮ ਨਾ ਮੂੰਹ ਤੇ ਮਾਰੇ ਮੂੰਹ ਮੇਰਾ ਰੁੱਖ ਦਇਆ ਬਦਲ ਜ਼ਖਮੀ ਜੋ ਹਨ ਰੁੱਖ ਸਾਰੇ ਹਾਏ ਮਾਰੇ ਤਾਂ ਕੰਡ ਤੇ ਮਾਰੇ ਜ਼ਾਲਮ ਨਾ ਉਹ ਮੈਂ ਕਾਇਨਾਤ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦੇਵਾਂ ਮੈਂ ਕਾਇਨਾਤ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦੇਵਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰ ਮੈਂ ਬਿਸਮਿਲ ਮਾਰੇ ਤਾਂ ਕੰਡ ਤੇ ਮਾਰੇ ਜ਼ਾਲਮ ਨਾ ਮੂੰਹ ਤੇ ਮਾਰੇ ਮੂੰਹ ਮੇਰਾ ਦੁੱਖ ਦਇਆ ਬਦਲ ਜ਼ਖਮੀ ਜੋ ਹਨ ਰੁੱਖ ਸਾਰੇ ਹਾਏ ਮਾਰੇ ਤਾਂ ਕੰਡ ਤੇ ਮਾਰੇ ਜ਼ਾਲਮ ਨਾ ਮੂੰਹ ਤੇ ਮਾਰੇ ਮੂੰਹ ਮੇਰਾ ਦੁੱਖ ਦਇਆ ਬਦਲ ਜ਼ਖਮੀ ਜੋ ਹਨ ਰੁੱਖ ਸਾਰੇ ਛੋੜੂ ਅਸੇ ਤੇਰੀ ਇਬਾਦਤ ਵਾਸਤੇ ਅੱਗੇ ਪੜਦਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਮਾਰੇ ਤਾਂ ਕੰਡ ਤੇ ਮਾਰੇ ਜ਼ਾਲਮ ਨਾ ਮੂੰਹ ਤੇ ਮਾਰੇ ਮੂੰਹ ਮੇਰਾ ਦੁੱਖ ਦਇਆ ਬਦਲ ਜ਼ਖਮੀ ਜੋ ਹਨ ਰੁੱਖ ਸਾਰੇ ਹਾਏ ਮਾਰੇ ਤਾਂ ਕੰਡ ਤੇ ਮਾਰੇ ਜ਼ਾਲਮ ਨਾ ਮੂੰਹ ਤੇ ਮਾਰੇ ਮੂੰਹ ਮੇਰਾ ਦੁੱਖ ਦਇਆ ਬਦਲ ਜ਼ਖਮੀ ਜੋ ਹਨ ਰੁੱਖ ਸਾਰੇ ਮੂੰਹ ਮੇਰਾ ਦੁੱਖ ਦਇਆ ਇਸੇ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਇੱਕ ਔਰਤ ਆਈ ਹੈ ਉੱਚਾ ਵਹਿਣ ਕਰਕੇ ਆਦੀ ਹੈ ਹਾਏ ਹੁਸੈਨ ਮੈਂ ਤੇਰੀ ਇਬਾਦਤ ਵਾਸਤੇ ਅੱਗਾ ਪਰਦਾ ਪਾਕ ਆਲੀਆ ਫਰਮੈਂਦਨ ਕਨੀਜ਼ੇ ਖੁਦਾ ਕਿਆ ਤੇਰਾ ਵੀ ਕੋਈ ਹੁਸੈਨ ਮਰ ਗਿਆ ਆਦੀ ਨਹੀਂ ਕਹਿਦਨ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਮ ਹੁਸੈਨ ਹੈ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਹੁਸੈਨ ਦੇ ਅਸਾਂ ਮੁਰੀਦ ਹੈ ਸਾਨੂੰ ਕੈਦੀਆਂ ਦਾ ਤਮਾਸ਼ਾ ਵੇਖਣਾ ਮਨਾ ਹੈ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਹੱਥ ਛੁੜਾ ਕੇ ਆ ਗਿਆ ਹੁਣ ਮਿਲਦਾ ਨਹੀਂ ਪਿਆ ਪਾਕ ਆਲੀਆ ਫਰਮੈਂਦਨ ਇੱਥਾਂ ਨਾ ਖੜ ਇੱਥਾਂ ਮਰਦਾਂ ਦੀ ਭੀੜ ਹੈ ਤੂੰ ਘਰ ਲੱਗੀ ਵਾ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਤੇਰੇ ਘਰ ਮੌਜੂਦ ਹੈ ਔਰਤ ਘਰ ਆਈ ਹੈ ਕਿਆ ਡਿੱਠਾ ਹੈ 6 ਜਾਂ 7 ਸਾਲ ਦਾ ਬੱਚਾ ਹੈ ਸਿਸਕੀਆਂ ਭਰ ਕੇ ਰੋਂਦਾ ਪਿਆ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦਾ ਬੈਠਾ ਹਾਏ ਹੁਸੈਨ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਔਰਤ ਆਦੀ ਹਸਬੀ ਅੱਲਾ ਆਖ ਸਾਡੇ ਹੁਸੈਨ ਤੋਂ ਖੈਰ ਹੈ ਆਦਾ ਨਹੀਂ ਅੰਮਾ ਉਹ ਵੱਡੇ ਨੇਜ਼ੇ ਵਾਲਾ ਹੁਸੈਨ ਬੱਚੇ ਦਾ ਰੂਹ ਪ੍ਰਵਾਸ ਕਰ ਗਿਆ ਵੇਖਣਾ ਮੇਰੇ ਪਾਸੇ ਨੀਂਦ ਕੇ ਬੈਠਾ ਹੈ ਕਜ਼ਾ ਨਾ ਉਸ ਔਰਤ ਪੁੱਤਰ ਨੂੰ ਚਾਹੇ ਉੱਥਾਂ ਆਈਏ ਜਿੱਥਾਂ ਪਾਕ ਆਲੀਆ ਖੜੀ ਆ ਪੁੱਤਰ ਨੂੰ ਚਾਹ ਕੇ ਆਈਏ ਪੈਰਾਂ 'ਚ ਰੱਖਿਆ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਜ਼ਿਕਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਸੱਟਿਆ ਹੈ ਆਦੀ ਇਹ ਕੈਦਨ ਇਹ ਹੈ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਤੇ ਮਰ ਗਿਆ ਤੇਰੇ ਹੁਸੈਨ ਦੀ ਮੁਹੱਬਤ ਵਿੱਚ ਮੈਨੂੰ ਪੁੱਤਰ ਜ਼ਿੰਦਾ ਚਾਹੀਦਾ ਪਾਕ ਆਲੀਆ ਜਨਾਬੇ ਸੱਜਾਦ ਦੇ ਪਾਸੇ ਡਿੱਠਾ ਹੈ ਸੱਜਾਦ ਦੁਆ ਮੰਗ ਮਾਈ ਦਾ ਪੁੱਤਰ ਜ਼ਿੰਦਾ ਹੋਵੇ
मैं भावे कैदा ना पर ज़ैनबा आका सज्जाद दुआ मंगी है माई का पुत्र जिंदा होया और तकू गल आई बच्चे आदि आ मैनू गल ना ला बच्चा आता जिन्हों को चौथे आसमान तो मेरा रूह वापस बुलवाया ही जान नहीं कौन है औरत आदि नहीं मैं नहीं जानती खत्म हो गई है मजलिस जड़ वेले औरत आखे नहीं मैं नहीं जानती बच्चा मुंह ते पिट के आता है बड़ा सुला मेरी सहन नहीं बोली औरत दी है सहन हुसैन दी भैन मेरी सहन नहीं बोली जिक्र दी कसम औरत मुंह ते पिट के आदी है सहन गाजी दी भैन मेरी सहन रुनी है औरत रो के आदी है गाजी दी भैन ते हाथ कड़िया ओ गाजी दी भैन ते हाथ कड़िया ओ गाजी दी भैन ते हाथ कड़िया ओ गाजी दी भैन ते हाथ कड़िया रबकियो जय रंग दिखलाए नी रबकियो जय रंग दिखलाए नी हायो हाई भैन थारा भाया दी ओ हाई भैन थारा भाया दी ओ जन हाथ उल्टे बदवाए नी जन हाथ उल्टे बदवाए नी और त्रो कह दी है सैन तेरे ते ठारा फिराहन मुकाबला कायनात नहीं कर सकती मेरी सेना दी कनीजे खुदा मैं क्या करती मेरे 72 हन ओ 9 लाख जड़े वेले मेरी सेना आख्या मेरे 72 ओ 9 लाख औरत मुंह ते पिट के आ दिए भावे 9 लाख है पर 9 लाख ते वो तेरा कल्ला गाजी भारी हां मर जाना फलाए पता नहीं कौन अगले साल होवे कौन ना होवे औरत दी सहन ये जिहड़ा पिछला महला अबूर कीता ये ते बड़े बदमाशा दा है ओ किवें अबूर कीता ई पाका लिया रुने रो क्या दिन कनीजे खुदा क्या दसावां बाजार च पत्थर चले पिछले मोड़ ते जड़े पे हम इस पिछले